اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائی فی ہذہ ساعۃ و فی کل ساعۃ ولیًا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور حجت قائم آل محمد۔ میرا مہربان اللہ، اے حنان و منان اللہ، اللہ کل شین قدیر اللہ، اے مومن دی قبرچ امیر المومنین دی کرسی لواوین والے اللہ، میرا اللہ اپنی شان دا واسطے نبیان دے سلطان دا واسطے والی خراسان دا واسطے کربل دے مہمان دا واسطے امام زمان دے ظہور تاجیل فرما۔ میرا اللہ سا گناہگارانو اے جگ دنیا اے فنا چھوڑن تو پہلے باہر میں آقا دی زیارت نصیب فرما۔ میرا اللہ اپنی عزت دا واسطے جتنے عزادار آئے بیٹھن میں حقیر دا پڑھیا اینا دا ٹورایا اپنی بارگاہ قبول و مقبول فرما۔ میرا اللہ بانیان دا خرچ اخراجات اپنی بارگاہ قبول و مقبول فرما۔ میرا اللہ جتنے عزادار بے اولاد آئے حسین بادشاہ دے تسی علی اصغر دا واسطے اولاد نرینہ عطا فرما۔ میرا اللہ جتنے عزادار بیمار آئے امام سجاد دیاں رت روان والی اکھاں دا واسطے صحت کاملہ عطا فرما۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بواز بلند تر صلوات۔ دعا مندی قبولیت واسطے صلوات۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ دوئیں ہاتھ بلند کر کے اونچا نعرہ حیدری، بواز بلند تر صلوات۔ اللہم اجازت ہے جی؟ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین ونار للکافرین۔ پڑھو صلوات محمد و آل محمد ذات۔
वस्सलातु वस्सलामु अला सय्यदिल अंबिया वल मुरसलीन बरज़मत मुस्तफा सलवात व वसीय्यि व वज़ीरिही व खलीफतिही व वारिस इल्मिही इल्मिल अव्वलीन वल आखिरीन बर्रुखसार वारिसे सलवात अल्लज़ी रुद्दत लहू शम्स मर्रतैन ज़रबातो अलिया फी यौमिल खंदक अफ़ज़लो मिन इबादत शकलाए नाराए हैदरी खत लिखा कूफा दे हाकिम को दिती शिमर ने इतलाए असां कताल हुसैन न को कर छोड़े तू शहर ईद मना काल पहुंच वसना सर बागियां दे बाजार को खो सजाए विसाल दे बाद विच कूफा दे पईयां दिए आन दिमाग अली बादशाह दिया धियां बाजार कूफा चाहिया ऐ करके रोना लिया रो के पईया दिए सजाद सजाद शिमर नवाख मैन अगली गली च न ले जावे सजाद उठे हो औरतां बैठियां हैं जेड़ियां मेरे कोल कुरान पढ़दियां हैं मुल्तान आलिया मौला सजाद तू बंदियां पुछया मौला ढेर मारिया कैं फरमाया शाम आलिया ते मौला बदुआ फरमाया कूफा आलिया नु कीती मौला ढेर फिराया कैं फरमाया शाम वालिया ते मौला बदुआ फरमाया कूफा वालिया नु कीती मौला ढेर सताया कैं फरमाया शाम वालिया ते मौला बदुआ फरमाया कूफा वालिया नु कीती आदन मौला समझ नहीं पई आंदी मारिया ढेर शाम वालिया फिराया ढेर शाम वालिया सताया भी ढेर शाम वालिया ते बदुआ कूफा वालिया नु क्यों कीती बाकिर दा बाबा वैन करके आदा कूफा ले जान दे आए ए ज़ैनबे कूफा ले जान दे आए ने अली दी धीए ए सानी सैयदा ऐ करके रोना लिया मौला दरबार खलोतल बाकिर दे हाथ बधे होए ऐ करके रोना लिया सज्जाद दे हाथ बधे होए है कोई मातम करन आला प्यो पुत्रां दे दरम्यान हुसैन मजलूम दी 4 सालां दी धी मासूमा ओ मैं सदक हो जावा लख लख सलाम सदा तो मोमिनीन दी तरफों मखदूमा फिजा सलाम अलैहा ते मैनू मिंबर दी इज्जत दी कसम है भावे 36 घंटे दा निर्वारा ते भावे 45 घंटे दा निर्वारा अली दियां धियां दे अगों ना सज्जा पैर चाया बीबी आदि अम्मा मान मुक गए बीबी आदि अम्मा आज
راضی ہویا بی آدی اماں مانگ دعا شالا میں مر ونیاں رو کے پیا دیے دھی علی دے بازار لانگھائیں دربار لانگھائیں موت کیوں منگ دیئیں رو کے پیا دی اماں بازار چ میرے پہچانا نالا کوئی نہ بوئے تے ویکھ میرا بھرا مختار آ گیا بی آدی دی اجڑ گئیاں بھرا مارے گئے میرے مان مک گئے او میں صدا کو جاواں حال چل مچ گئی دربار چ مختار آ گیا ہے مختار ابن زیادہ دے مختار کچھ مانگ مدیواں تڑپے مختار تے رو گیا دے بند کر زبان ایڈا دعویٰ کردیں تو کوئی حسین ہے حسین دا نا ہر کہیں سنیا جی میں زخمی کنا لے حسین دی تھی سنیا بھرا دے زنجیر ہلا کے آدھے چاچے نو آکھ میں تھاک پئیاں پیراں تے ورام رسیاں پھاس گئیاں بی آدی سجاد بھرا چاچے نو آکھ میں تھک پئیاں مختارا دے ظالماں میرے نال فوجی ٹور میں سنیا ہے میرا پیر کربلا آیا ہویا ہے میں جا کے پوچھدا غازی دے جیندیاں بھینا کیویں رول گئیاں نے اے آدھے مختار تیرا پیر تھے ملاوا تڑپے آئے مختار رو کے آدھے بند کر زبان میرا پیر تھے ہویا لوگ شراب نہ پیوینا بند کر زبان میرا پیر تھے ہویا لوگ نچ دے نہ پیوینا اے آدھے مختار تخت دی تلوی پوڑی تے ویکھے زہرا دلال مختار آدھے میری آنکھاں نہ ہووینا جدا میں ویکھے آئے ایک سارا جیندیاں رگاں کٹیاں ہویاں حسین دے سر نور دے چمک ماریے سنیا تیرا مرشد حسین اللہ اکبر دا نعرہ بلند کیتا ہے مختار ایک سپاہی تو تلوار کھسی ہے جنگ دا ارادہ کیتا ہے یا دو کڑیاں لے ہاتھ کانتے آئے چاچا جنگ نہ لڑے سکینہ ڈر گئی ہے فرمایا کون ہے میں سجاد چاچا جنگ نہ لڑی اس جنگ میرے بڑے نقصان ہوئے پچھا منہ کرداں بابے دا فاتحہ جھل لیا سجاد رات رو کے آدھا چاچا اکھاں بند کر لے میں کلا نہیں دربار چ زینب آئی ہوئی گھن نو بھر جا یا نالے اہن گال وچ رسیاں